نن پاکستان نا اسلام سیلاب وڑے دے تصور دے اسلام پکی نشتا خدا کا پرس تے کسب لا دے دا توبرا بے غارتا چونی او پس سرک بدا سے روانے واللہ کدا سڑی ورطا دے سپی زامن خکاری سپی نا ام لک سڑے زان بچ کی کا خیالو کئی واللہ کدوی تا سڑے سپیم خکاری نیغ بطی وردی دا سی نو عزیزانو غرق شو تباہ شو دا خوز بلا سبا پا پاکستان دا سیال کی گی دا اسمان دا طرف نا لکنن چکم طبعی پا ازارر آغلے وا کم طبعی و حلاکت پا ازارر آغلے وا دا سی طبعی و حلاکت با پٹول پاکستان رازی بیا بجاڑی ایس با پلاس ندر وہ خز قابو کئی خز کنٹرول کئی کینی تباہ بشئی غرق بشئی قسم پفدے دے کدا گیرا دا منزونا دا تسپے دا نفلونا دا با پا قیامت کے پدے مخ درو مشدیشی او دا سپی گوندے با جہنم تروانش نو ہدایت یوازی منزونا تنو قاتاننا ہدایت دا ٹول حرکات دا بدن چی دی دا بچنگا کے ما تاکم الرسول فخذوہو وما نہاکم عنہو فانتہو پیغمبر چی پا کم شکل در تراغلے دے دا غلار اختیار کئی او چی دے کم شنم منی کئی دا غلار پریگ دے اللہ دے پا دا غلار روان کی اس سو رضی روشوے دا الیکشن ہن ہن دے پر ان ٹول ملک لگیا چاو گشلا چاو گٹھلا بیگا ماں تے سڑی ہوئی چاو گٹھلا مال دمور میڑ دے ہوں گٹھلا مبارک شاہ ویلی داستا خبر آو مال بس خزی دیر مڑو نہ کئی نو کستا مور دوے مو کو نسے چلو شو چاو گٹھلا ہو جیتو دی کھوتی اتھی آن کھلو ہوتی اوہے ٹھوڑ اوہے جیتو دی کھوتی اتھی آن کھلو ہوتی چہ دا کم یا خراو ملتا ادھرے دا خمدہ گئے اصو کسا دی دی کہ ملک اوڑی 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 چاو گٹلا خمدہ گئے گٹی نو دا غریبان کسا ڈب چی دی دا دا غسپیری ان دوی تا منڈی را منڈی پا دی کسو کی ہوئی چاو گٹلا گٹی بے آگا خام چہ دا چا ملک دا ابو بکر صدیق پا مذہب شی دا امیر المومنین حضرت عمر پا مذہب شی گٹی بے آغا قوم چا اللہ آغا نظام پا پاکستان کراولی کم نظام چا پا کابل کراوستے یا اللہ رائے والے یا اللہ رائے والے دخپل حبیب پا خاطر آغا نظام چا کم تا پا کابل کراوستے دے خدا آغا نظام دلتا مراولی خدا دے بی دینونا دے بی حیاؤنا دے بے شرمنا منگتا نجات راگی ایسی فضل دلتا بناستی اسی ہو وقتی مانا تپوسکو یا سڑی پا بل سوالو کو چی دا دوائنی چسو خرسینو دا کمیشن پا کی حرام دے سبل کسم غسر آلہ خو ملماو سو برطانو بے لے حرام کی نہیں چاہتا اگا اگا تپوس بخلق کئی چھے داخل نباری بالکل دا تپوسو نا کوئے چھے لم نشرح لکا صدر اگا انشراح دا صدر او دا سینے دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنگا شوئے وان بیائے پا آب زمزم باندے پیاو دا سکڑو او تیار اکڑو او بیائی پا بوراق باندے سورو نو زمان عزیزانو خدای تاو گو رئی ملک خواسم تباہ دے بیڑی دا غپلار او دنی کم دا پاکستان غر کا دا اس دا نوے نظام در تا جوڑ شو پا درے کالا کے بے نامیمز دا نکی نازم علا بسکاری او دا ڈسٹک دے او دا نسٹک دے او دا جتک دے
نیت خدایم پا تندر سوری سوری کا چه پا تندر سوری شی صدا اوم اسمان ملیکی مراوستی چه بستک ناظر ہو بستک ناظر ہو مبلیلونا بے پلاس کی او گرزائی بے اسے با بستک ناظر ہو او بگو امستا صدا دے بستک ناظر کارو نندر او خیمہ پرون چه تاسو چا تا گڑی دائی بابا درتا ہوئے ہم دیکھ دین اب تاسو جا رہی گیا درے سو کالو نظام ڈپٹی کمشنر بنی کمشنر بنی ڈسٹرک ناظم بھائی اور ڈسٹرک ناظم بھائی اور ڈسٹرک ناظم وہ اللہ کا دکھ پہ دینا مو پہ اس دکو میں نا زکا کہ دا سوک دی وہ جتو دی کھوتی ہوتی آن کھلو ہوتی کہ دا کم دے خراوہ ملتا ہو درے دا ہم دا خلق یہی تاسو کنا اس ڈسٹرک سے اڑان دے ڈسٹرک بھی خیال امرا رہے دلتا یو دے ماجی گھر کے زگور میں نو دست رہے چلتا دے ہوئی واقع تا زمان واقع تا دے سٹیڈیم کے سہبہ دا غٹ غٹ سنباور چیزی کا نا دا واقع تا رجم التا زواق کو مدا سی دست ام ڈسٹرک دے نو ملک خود پلار او دنی کم بیڑا تباہ دا سر زمونگا منگم غر کی سار رانا چاہتا پوسکو ہے زمونگا امام داسی خبر کی دست مال دخری میڑا اس کے دیشی ویلے نا خرخو اس تنو دی بھی کر بنگے گئی ماں پا آوازو کے اچت خرا اس تا ودی گی نو چه دخری میرا اس نشی که دے نو دخر قوم میرا اس که دے شی پا جماعت کی او چه سنگا یہ دا غصی دی مولان دے کنا خدای بخور اس پسرنده ای تاس نن دا ملک دا غربت حالو گو رئی خز پا برکو کی خیرون غواری ما شمان خپی ابلخ پی خیرون غواری اس 18% سے گیس نور گرا نہیں دا بجلے حالو گورا زمون دا جماعت دا مسجد ہلاک دے تشے دے مسجد ہلاک دے 13 میاش کے سورلس نیم سو روپے بل راگ لے اس خدا خبر جدا میٹر آگا خنزیر گوریم کنا دے میاش کی 45 سو روپے بل راگ لے دا تا سونا چی چندہ تولے دا زارے زارے لوٹو نا دا روپے چی پکے واچے ہوئی پوچھے پدے خو نہ طالبان چائی کی گی نہ پچینی کی گی نہ طالبان علاج پہ کی گی 1500 روپے دمیاش کے بل رہے انگریزان و گوڑا دا جمعہ دا بمبے بل انگریزان فری کرو یہ جمعہ نہ بد پیسے نہ لے انگریز ستا دا جمعہ دمر قدر کرو انگریز چه دا جماعت دا دنبی دل بنی پکار داو چه دا مردارستان جوڑ شو چه دا دا بجلی دل خوی فری کرے وی دا جماعتو نو کنا کنا دا سی اس کا دا دل دی یو میاش دو میاش دی لیٹ کرو بار نبا بجلی دا جماعت نا کٹ کی نو پدا سی ملکی اسے گئی چه انشاءاللہ نور بگوری نور بگوری پازارے یو سیلاب راغلو او دنیا ہے وڑے دا پرون پکی بل سیلاب راغلے دے پو گئے کے پو اٹونو جگڑ شوی دا دمر پکی پا ڈزو لگی دلی چی اسپتال تے ڈک شوی دے خیال امرا اس گوڑا مخ کے چھے بلکم قہر در تراؤ باسی دوی پا اغا پالیسی باندے روان دی چھے دا انگریز پالیسی داوا چھے قوم کو لڑاؤ اور حکومت کرو قوم کو لڑاؤ اور حکومت کرو اغا پالیسی دا دوی دا قوم جنگاوا حکومت کوا کنی دے الیکشن سے فیدہ دا دسل پر
اوڑا بزیات کی چینی بزیات کی غوڑی بزیات کی روٹائی بزیات کی دی بچو نو زما عزیزانو دا دعا کوئے چا اللہ دا سے انقلاب پا دے ملک راولی لکا پا کابل کے چراوستے ہو کم مثالی نظام چا دے وقت کے دے اسلام متعلق پا کابل کے دے دا پروی زمین باندی نشتا اللہ دے دغا ہوا چا پا کم ازمکا دے صحابہ و لاشون اپراتے دی دغا ہوا دے اللہ پا طول دنیا راوالو زائی اللہ بکی کی گی قسم پا خدای دے دولس نیم کروڑا پاکستان دے چے دو نیم کروڑا میں علال کری نہیں نو دا لس کروڑا دے سری زامن کی گی نا واللہ کہہ کی خدای راستی کا خپل خزم تک کی خپل خزم لندر را دے او گورا چے راوتی تا پا دم را گیرا ور سر روان نہیں دا سی پا سرک مان دا خدا سو گورم مانا خو پٹ نہیں ورشی تماشے ہو کے دش پہ ماقام پا آرمی سٹیڈیم کے آرمی سٹیڈیم چا جوڑ کرے ہو دا پاکستان لو شہید ضیاء الحق صاحب آرمی سٹیڈیم دا خز و تفریگاہ جوڑا کرے ہو ورشی ماقام نہ پسلتا ہو گو رہی دا سرکائی تانی پولیس تے پور کے پروت تے یہ تاندار راگ ماتوی دا غزینہ میں چرتا بدل کا مال والے ویل خود اشپی ویل علکان مخ کے منڈی ہوئی اور جنہ کئی ور پسی منڈی ہوئی پروردگار دی یا خدا خزی بند کی پکورنو کی او یا دی اللہ پی دس سیلا براولی چی دا طول ملک چت کی او پس مندر کی واج دا سی رزیل قوم اڈو جوندے پکار ندے نو زما عزیزانو دا منزگزار طبقہ نن چی منزگزار سمرا وران دی دمرا دا بی دین انہ دی وران منزگزار چی سمرا وران دی اس معراج دا بیت المقدس دا سنگا کی دا با پا مزا مزا خبری کو وہ لگے سو چکی گریوانونو کیوں گو رہی زان کنٹرول کئی کی نہیں تباہ کی گئی دا ملک غرقی گی دا ملک تباکی جی گو رہے خبر بم نئے او ازا زلزلت الارد و زلزالہا با در باندی راشی یو گلچ بشی یو گلچ سربت چتونا در باندی او تبت الان دی کم خدای چی پا اسلام آباد کی چیف ایک زیتی و ناس تے او دا اسمان سیلاب پیراوستو او دا غد غیگی نئے سری اچت کرد او پو پینده وروستو او دیر سلویخ کسی پا سیلاب یاوڑو اگا خدای ما او تا نشی اوڑی اوڑی شی که نشی اوڑی نو اتبار پا ایچا مکاوا چه سیلاب پا وطن راشی دا کلی خیر غوارا چه پا کلی راشی دا کور خیر غوارا او چه پکور راشی بیا دا زان خیر غوارا نن دا سورلسمی صدائے سیلاب چه دے دا ارچا پکور ننوتے دے